پسری خورده تازه‌گل همگی نیم سال دارد. فرزند کلانی او در صنف ششم می‌خواند. تازه‌گل 30 ساله مادر 9 فرزند است. фарзандони калонӣ аз саҳар ба мактаб мераванд. ман онҳоро ба дарс гусел мекунам ва дар хона бо фарзандони хурдиам мемонам. шавҳарам низ аз субҳ барвақт дар кор аст. барои ҳамин ба ман кӯмак кардан наметавонад. تازه‌گل میگوید خوشبختانه ماشین جامه‌شویی دارد. هرچند ماشین جامه‌شویی‌اش پیشرفته نیست، ولی صاحبخانه قناعت میکند. بیشتری زنها در دهات حتی همینش را ندارد. به گفته تازه‌گل برای زنان همدهه‌اش به نهایت مشکل است. дар деҳа кӯдакон зиёданд. ягон оила 2 ё 3 фарзанд надорад. ҳама соҳиби 5 ва 6 фарзанд аст. از این خاطر 9 فرزند داشتن تازه‌گل در دهه کسی را به حیرت نمیگذارد. در روستای قره‌باغ رسما حدود 300 قهرمان مادر ثبت شده است. ما 263 قهرمان مادر داریم. به غیر از آن به بیش از 200 خانواده مدال قهرمان مادر سپرده شده است. روستای قره‌باغ نزدیک 8000 اهالی دارد. تنها همین سال بیش از 500 کودک به صنف یکم رفت. از زیاد شدن اهالی در دهه خوشدامنی تازه‌گل خرسند است. او میگوید داشتن 9 نبیره هنوز آخری کار نیست و عروس خاندان میتواند باز چند نبیره دیگر را برایش تحفه کند. набераҳоям мустақиланд, ба ман кӯмак мекунанд. худоро шукр келинам кӯдаконро нигоҳубин мекунад ва ҳеҷ гоҳ намегӯяд ки хаста шудааст. اما خودی تازه‌گل میگوید به احتمال بیشتر با همین 9 فرزند اکتفا خواهد کرد.